هن ديس جي دانهن ڪنهن کي ڏجي؟ هن ديس جي دانهن ڪنهن کي ڏجي، جنهن ديس ۾ قانون جو قتلعام ٿئي، هر ڏوهه ڌاڙو ڦر سرعام ٿئي. جتي انصاف قيد ڪتابن ۾ آ ۽ ظلم زوري جبر بي حسابن ۾ آ، جتي قانون قاتل کان لڪندو وتي ۽ ٽڪي پئسي پائيء وڪندو وتي، تنهن ديس جي دانهن ڪنهن کي ڏجي؟ تنهن ديس جي دانهن ڪنهن کي ڏجي، جنهن ديس جا صادق به سچ نه چون، تنهن جا قاضي به رهزن سان راضي رهن، سي ساڙين اجاڙين گهر گهاٽ گهوسلا. سي ساڙين اجاڙين گهر گهاٽ گهوسلا، ۽ ماڻهن جي موت جا به ڪن فيصلا، سي ظالم درندا هن ديس جا، تن بي رحم ڀوتارن جي دانهن ڪنهن کي ڏجي؟ هن ديس جي دانهن ڪنهن کي ڏجي؟ هتي هاري ۽ مزدور جي مت آ ٻڌل. هت هاري ۽ مزدور جي مت آ ٻڌل، هي مايوس چهرو ۽ چپڙا سڪل ۽ بيزر زماني کان ڀوتار تون ڏس بک تي آهن ڪنهن جا ٻار ستل. تن ڀاڙي ڀوتارن جي دانهن ڪنهن کي ڏجي، هن ديس جي دانهن ڪنهن کي ڏجي. ڇا جون عيدون لاڏا ڪوڏا ڪهڙا ذوق زماني جا. ڇا جون عيدون، لاڏا ڪوڏا، ڪهڙا ذوق زماني جا، اسان لئه آهن خيال هي کوٽا، سارا ڦير فساني جا، اسان جون عيدون علم سان آهن، ناهن خيال خزاني جا. قلم کسي جن ڏني ڪهاڙي، تن ڪڌن ڪردارن جي دانهن ڪنهن کي ڏجي؟ هن ديس جي دانهن ڪنهن کي ڏجي؟